حدیث شریف توکا ہستیں، اللہ نبی فرمان، للصائم فرحتان، روچگ دار واسطہ دو وشیاں۔ مرچی دور اللہ رحم بکن، مارا و تاری ہچ وشی پرچک ما اے سی آں توکا وپتگیں، نہ شدی، نہ تنگیں، انچو کائیں دانگے نہ یک گٹے آپ وریں، پدا رئیں مارا ہچ، اے اللہ رحم بکن۔ انگا مئے ملکاں توکا گرمی ءَ روچگاں نہ اے سی ہا، نہ پنکھا ہا، سمجھے نا، روچگاں او ترا پوریں روچا آپ بریچاں۔ دبوج ٹیم بہانا چونیں بلاہیں وشی حاصل بی، چونیں بلاہیں لذتے حاصل بی۔ فرمائتے، للصائم فرحتان، صائم واسطہ، روزہ دار واسطہ دو وشیاں۔ یک وشی ہمشیں، اذا افطر فرح، وقتے کہ آ دبوج کن تو انتہائی گل بی، گوں سردیں آپاں، گوں نایا، گوں شیرا، گوں پھل فروٹاں، تی افطاری چون گل بی۔ دومی، و اذا لقی ربہ، قیامت وقتے کہ تی ربا ملاقات کن، ففرح بصومہ، آ وتی روچگ سببا، ہمیں روچہ دارا اللہ تعالی وتی سمجھنا دیدار کنائینی۔ دگہ حدیثے توکا اللہ نبی فرمائیں کہ جنت ءَ یک خاصیں دروازگے، آ دروازگ نام باب الریان۔ آئی توکا اللہ تعالی انتہائی خوبصورت بنائینتا و آئی خالص کتا روزہ دارانی واسطہ۔ آئی صرف ہما روزہ دار، چاہے آ نفلی روچگ بان یا فرضی روچگ بان، گیشتر روچگ داراں اللہ تعالی آہانا ہما باب توکا داخل کن، روچگ دار کہ داخل بوتن اللہ تعالی دروازگا بند کن۔ اے یک خالصیں بابے، باب الریان واسطہ روزہ دارانی۔